سلام سلام هم ياخاتكم نحنا دخاتكم وانا نحنا مناخ مسكين سلامي همزة سلام ناخو سلام تخونا ترتسو حدثنا خاتكم لايك سير سابقا من وار بتسوهنو بتسبنا أخذ لي هم نواتر أستياتكم كومنت أي فلين يالخو حد رمح زغلات مسنا حنت حافتي مالتو ميرغوان حيت بتقبلكي بزال السنة دهاوين فتاري بزيب بمزمور بتقسموك كبلك بلاتنتا بتعمل فتوى نأدوغو خامتشم أدخا مالت تول كل حاوخا أدخا تولد الخا مالت أيخوني جزء دولد الخاون حاوخا مخانو فلتنا إذا حفتة بتعمل فتوى بتعمل خبرة مزمور زمرات لنا نتانا دستس مالتو مزمور دما تهام ديل حاورنا نكاتاتلو مسوا بزاقات عم بتعمل فتوى بتعمل خبركي يني قوادنيا يني حفتي لافو ناس ديت حفتة مالتو ديت فتوى مسي أدو سنايت ودوليتبا حارهم تخطروا اسكع مترشات تخطتلنا سلام مريتو بتخطتلت بتسب هميت اللود حنا دخم بانا كل سلام يكسيبر مسكن همزة أنا سلام ناخو أبزل لكم سلام تخون لي من مس يوتيوب يبهال بارخص مرحفتنا يوتيوب تقبلوا بتعمل دسولني همزة أنا دس البلين دماس خاتكم تخطتلتها بتسوا أقولنا خونكم أبدرا وصحكم مسخاتكم ياخمنا دس هم دولكاتكم يتراتري ያው قانون نور تقبلا كان قال أتيلا سلرنور خوي تيوب تتقبلك بزار خال خوا مزمورنا مسكنا مزمور كزمري بليانا ورا مالتيو إنه عليه سلدي ما تحكيني سرح بزح وني جزء سلدي أقول خو داخل طريقة سلس طريقة جزء خات سنة خزقن እግዚአብሔር ፈቅድዎ ብዛንሃትኒ ብዛር ቃልኽዋ እግዚአብሔር ካመስግን መጸንኹ ማለት እዩ መርሓፍተይ ኳዕ ደስ በለኪ ሓፍተይ ናተይ ናስደስ ስጠተይ የኔ ወዴን ጠንካራ ኣይዘኺ በርትዒ ጠንክሪ ካብ ዝላዕሊ ዓብይ ደረጃ በጽሐ ክርኤክ ደመና ኩሉ ግዜ ተምንተይ የኔ ወዳይ ዘኺ በርትዒ በተሰባውን ሃምቲ ኣጎና ኮይንኩም ኣብዚ ክትበጽሕ ሓገዝኩማ እስከ መጨረሻ عاوي درجة كتاب صحوا قلنا خونهم كتاب برات عوار ما بتحتنا إلا بكرات بتسب مبارخس نيشتي حصر ولات مزمور وزحكوا عاي خليقين لسان توهاونا بتخالنا ينا مسكين دك زاير إنا دا مزمورنا كحلف مالتيو بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك آمين مزمور لمزمر بسلاسي آمنة بسم قدس ترنجل مريم تمهسنا بقدسات تردانت كزمري أما ورهنا عند بتخنني قولو تخليخا نتزمد خيو زخير خليلهن እግዚአብሔር ኃያል ፍቅርን ዲኻ ንዘላለም عخاك مسكين كله تخليخ نتزمد خيو سخر غليلهن እግዚአብሔር ኃያል ፍቅርን ዲኻ ንዘላለም عخاك مسكين كزنت وركمسي تزقبرلي أتملكي تاريخ قرب ندود هواي عبد خامي حيلي مركز خيني لبا دستستنسكو راخب عين بهوا عابي نكر عملاقي غير اللي تنحبسه أمسكنو لبي عابي نكر عملاقي غير اللي تنحبسه أمسكنو لبي قولو تخيلي نتزمد خيو زخيل خليلهن እግዚአብሔር ኃያል ፍቅርን ዲኻ ንዘላለም ዓኻከ መስኪን አሜን። ምክንያት ስላለኝ ነው የምዘምርልሽ ምክንያት ስላለኝ ነው ቅን የምገኝልሽ አሁንም ይብዛልኝ ፍቅርሽ አሁንም ይብዛልኝ ፍቅርሽ ከዚህ በላይ እንዳመሰግንሽ አውቃለሁ ከደጅሽ ምን እንዳገኘሁ አስታውሰዋለሁ ሸክሜ እንደጣልኩ
የለመንኩሽ ሁሉ መቼ ከንቱ ቀረ ሰይጣን ተመለሰ እንዳከረከረ ጠላት ቢገፋው ላንቺ በመቆሜ አደግድጋለሁ ደግሜ ደግሜ ምክንያት ስላለኝ ነው የምዘምርልሽ ምክንያት ስላለኝ ነው ቅን የምገኝልሽ አሁንም ይብዛልኝ ፍቅርሽ አሁንም ይብዛልኝ ፍቅርሽ ከዚህ በላይ እንዳመሰግንሽ። አሜን። ስለ መዝሙሩ ናይ መዝሙር ባለቤት ልዑል እግዚአብሔር አምላክ ስሙ ይኽበር ይመስገን። ዳውደቁ ወደንተኹ በአፎት ጋን ቅዱሳን መላእክት ይታረምልኝ። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። አሜን አሜን። ምስዋ ቃል ህይወት ያስመዐና ፀጉኦ በረከት ያው ዝሕልኽ ላወልኹ ምስዋ ብጣዕሚ መደኽብረክ ብጣዕሚ መድፈትወክ ድስ ቃላት አይብለይ ብጣዕሚ ይቐንየለይ ክብረት ይሃበለይ ብሰማይ ብምድሪ ክበሪ ክደክደሊ መስዋ ክብረት ይሃበለይ ብጣዕሚ መድፈትወክ ማለት ስደት እንዴት ጽቡቕ ትፋለጥ ምስ ሕማቕ ትፋለጥ ካታ ጽቡቕ ትፋለጥኻ ሓንቲ ዛኣማ ብጣዕሚ ይቐንየለይ ክብረት ይሃበለይ መስዋ ብጣዕሚ መድፈትወክ ኣነ ድስ ቃላት መግለፂ አይብለይ ማለት ትፈትዎ ሰብ ቃላት ትገልጸሉ ብጣዕሚ ድሓጭረካ መስዋ ድስ ቃላት አይብለይ መግለፂ ድኾን ድስኻ አይብለይ ብጣዕሚ መድፈትወክ መስዋኒ ብጣዕሚ መጨረሻ መድፈትወክ ማርያምን أنا كل السقالات كأيلي بدي قال عالم دس مجلس سقالات أيلي بتعمل فوتوك بتعمل خبركي مسحفتي همزي خلنا دسولنا الناس خلنا قاعد حدنا قاعد دسكلكي ناوترو تسفي ناوترو صلوته مسواني وإذا قطعن بتعمل غني لك كرتي هاي اللي بتعمل فوتوك مسوا يخبر لي غني لي